Salam alaikum les youtubeurs, les internautes, salam alaikum. Bon, Hadia, c'est une machine à laver, à réparer. Rahla, le switch, le programmateur, genre minuterie, programmateur minuterie. Msbah, on a un house sur l'internet. Hadi, genre de machine à laver, mkhsous, sur l'internet, ma sabt alayhom bzaf. Sabt ghir des grandes machines à laver. Mais par contre, hadi, les petites machines à laver de 5 kilos. C'est très difficile, bah, je suis wahda fil Philippines, vidéo en anglais. Et ça m'a donné l'idée comment on peut réussir à ouvrir le. Bah, je ne l'ai pas la pièce. Mais donne état là. Hada, c'est à refaire. C'est un programmateur. Donc, on va te faire un peu de temps. Comme tu vois. نقطعو نروح نشري له واحد هاد الفيديو درتها باسكو انا بيرسونالمون دخلت في اليوتيوب مصباح انا الحواس ما صبتش دي ماشين لا في دون سو جوغ قلال بزاف ما كانش الور جي ديسيدي دو فير اون فيديو في اليوتيوب جي ديسيدي دو فير اون فيديو بون نحو السويتش هذا باش نروح نشري له واحد قطعو منها هكذا كيما راكم تشوفوا انا زيد قطع له هادو راح نشري له واحد فوالا هاد الفيديو على ماش درته لكم ماشي باش نوريكم بلي كيفاش باش تلحق لهاد لابيس كيفاش باش تلحق لهاد لابيس كيف حتى لحقت لها دوك نوريكم شوف هنايا هذا كيكون مغلوق هذا دوك لازم ندير له سيستم باش ما يحبطليش ما يطيحوليش لداخل دير له هكذا مع الرسول كروشيهم هكذا هذا كيفاش كان باش نوري لكم بالك او كاين هنايا تيو تاع الماء بالك تقطعوه غير بالعقل بالحذر كيفاش كان هذا كان مبرونشي هكذا كان مبرونشي هكذا فيه دو زيكرو فيه واحد من واحد من هون كان هكذا بهذه الطريقة واحد من وواحد من بون تو دابور باش تلحق انت تنحي هادي تو دابور لازم تنحي الكوفر اللي كان هنا اللي هو هاوليك الكوفر هدايا كيفاش باش تنحيه شوف راك تشوف هذا المسمار هذا اللي راه هنايا عندو ان سيستيم هنا شوف استنى تشوف نجيب تورنافيس باش نوري لكم مليح مليح استنى تشوف تخوط هنايا شوف فوالا شوف باش تفهموني مليح كيفاش باش نحي الكوفر هذا تاع لا ماشين لافي استنى سقم صغيره باش تبان مليح فوالا يفولو ديكليبسي كيفاش ديكليبسي باك تشوف هنايا المسمار كان خارج وحاكم يفو لو ريكولي كي باش تريكولي المسمار راك تشوف هاد لا بارتي هادية لازم تجوز فهاد التقبة تاع البلاستيكة هادي لازم تجوز هادي قبل ما جازت كانت مكروشية راك تشوفو الا روماركيتو هنايا فيها شغل ان جوغ دو كروشي اسنا تشوف نوضح التصويرة ما حبش توضح التصويرة مليح هذا سي تان كروشي كان حاكم باش تفهموني مليح كان حاكم الجهة اللي من هنا كيفاش باش دير تجي لهاد لابارتي هنا بكاش ترنفيس ولا تعبزو افيك دو زوتي واحد تعبز به باش هذا يحبط شوية باش يجوز تحت لو بون تحت لو ترو لو كان ما تعبزوش هدايا هاد لابارتي هادي شوفوها هنايا هاد الكروشي كان من هنايا لو كان ما تعبزوش وطبع باش يخرج ما تقدرش تنحي الباب هذا هادي وحده طري ديفيسيل يا الله ثانيا هنايا روحوا تشوفوا هنايا واش كاين تقابي هامليك مور ما نحينا الكاش انا وريت لكم كيفاش تنحو الكاش ومن بعد كي تعاود ترجعو تعاود طبع له المسمار هذا كيدخل ويكروش
هذا في الكاش الاخر. هنا شوفوا واش كاين، هادوما يدخلوا فيهم دي كروشي، اربعه كاين، دو تروا كات. كيفاش باش باش كان ما كاش دي فيس، كيفاش باش دير كي طلعوا منا؟ فهموني مليحه، كي طلعوا منا شويه يطلع هكذا ومن هنا يقعد مكروشي. واش دير؟ دب دب دب، اضربوا اضربوا، يخرجوا يخرجوا لي كروشي اللي هما ها مليك لي كروشي. دوك نوريهم لكم، ها مليك، ها واحد، ها الكروشي، ان كروشي، دوزيام كروشي، ثوازيام كروشي، وي مون دوا جو لو فو بلو، ثوازيام كروشي هاديك، والكاتريام هذايا، الكاتريام هذا. لو كان ما ديرش هاد لا ميثود، لو كان ماشي كيديكاليه منا، لو كان كيديكاليه منا تقعد تفرسي من هنا تفرسي بقوة، واش يصرى؟ راك راح تكسر لي كروشي، tu vas casser les crochets. Alors la meilleure méthode pour la démonter, il faut toujours avoir le réflexe de décaler, décaler de cette manière un petit peu, ensuite décaler un chouïa, en bas, ensuite donner des coups, dup, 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 dup. Il va se décrocher. Au lieu qu'ils sont accrochés, tu vas les décrocher. Les crochets vont sortir de son repère d'une manière très intelligente sans casser les crochets. Voilà, هذا هو على جال هذه اللي حبيت ندير لكم هذه الفيديو باسكو مخصوص في اليوتيوب، ما صبتش بزاف في اليوتيوب وبدون اطاله، ومن بعد كي نسقمها وتولي تمشي راني نعيط لكم. السويتش هذا راه يدور في الفيد، وهذا بسيط معها باش نحيتو، كان لاصق في هذاك لو بروغراماتور، بسيط معاه tellement les passer de main, j'ai utilisé la pince à étau et à bro, le comment dirais-je, c'est pas le décapant d'ailleurs, hein, d'ailleurs le loup le yar bin c'était ce mot que je voulais anti-crash. Voilà, j'ai utilisé l'anti-crash et j'ai utilisé la pince à étau. Et attention, parce que vous êtes en train de travailler sur des objets en plastique, il faut savoir comment serrer l'étau, sinon vous allez bousiller le bout. Et voilà le problème, pourquoi je l'ai trouvé très difficile à retirer. Voilà, vous voyez le calcaire, voilà, plein de calcaire. Voilà, c'est pour ça. Bon, donc on a acheté une, on va dire qu'on s'est gommé et on va faire une deuxième vidéo. À la fin, ça va être. Ça va, Lyoto. Allez, où est-ce que bon, on a acheté le programmeur ou la minuterie. Normalement, c'est un programmeur parce que tu programmes là, le minutage, tu as acheté le dollar. صبت لها واحد الشينوه درته لها او يمشي انا درت ان سي، درت ان سي وما يتباعش غالي تاع الشينوه 300 دينار 30000 30000 300 دينار شحال هي مخسره، والمراه مسكينه راهي تعاني من ظهرها والاخر منها، الشغل تاع الدار واعر وزيد الماشينه اون بان. انا راني وريت لكم كيفاش تفتح الماشينه لافي بريكولاج، هذا انت تقدر دير، وانما كي تكون تخدم توجور رد بالك toujours débrancher l'alimentation. Qui te traîne dans ce genre de bidouillage, de travail, toujours vous faire très attention, débrancher ou redem. Mettre liche l'appareil, quoi que ce soit comme appareil, alimenter ou redem. Hada munhi alayh. Toujours débrancher l'appareil. Donc on a bdelta le switch hadak. Le programmeur on a bdelto. Qu'est-ce que je dis, 30000 ماشي غالي. Donc nous voilà. وريتكم كيفاش تحلوا لاباري، سي تري تري امبورطون. انا على هذا من اجل الباب هذا تاع كيفاش تحل لاباري اللي درت لكم الفيديو، سينو ما سا بور شانجي كو سا سا ما با دامبورطونس، باش باسكو هذا تنحي دو فيس تعاود ترجع دو فيس سي تو. بون هاوليك انا راح ندير ان ايسي، هاوليك بون هاوليك لو نوفو الي الي مونتي. انا درت ان تيست، مازال ما سوديتش الخيوط، دوك شويه نسوديهم. درت ان تيست، هاوليك لو نوفو
لازم تردوا بالكم كي يكونوا الخيوط هكذا عريانين ولا بريزم برونشيه، ردوا بالكم دراري ممنوع يدوروا قدامكم. هاو ليك لو نوفو هاوليك شريتو 30000. انا راح نديرو هانيسي بسم الله. روح لهنا جاني مديكالي شويه، هي نورمالمون هنا يحبس، جاني مديكالي. سي تان برودوي شينوا معليش، المهم بور فيك سا مارش، بور فيك يمشي، المهم او يمشي. هاوليك او يمشي. Ah, le moteur, la turbine, mèche dans la turbine parce que j'ai retiré la courroie. La turbine mèche d'or, l'hête la courroie. Voilà, côté hachri, là, une deuxième courroie, secours. Avec le bonhomme, les pères, allez, la courroie, c'est pas nécessaire d'acheter une deuxième courroie. C'est pas nécessaire. Voilà, il marche. Adieu. Oh, bon, copine, habbes, je me dis, vidéo, toi, là. او يمشي نورمال عادي. دوك نرجعها كما قلت لكم، ومن بعد ندير لكم بيت فيديو صغيرة ونوري لكم كيفاش عاود غلقتها كما كانت دوريجين. السلام عليكم، ما توطال صحيح. السلام عليكم اليوتيوبر، فوالا جو سوي دو غوتور، راني وليت، راني كملت لا ريباراسيون تاعي بالصحة والهنا. حبيت نعطيكم برك معلومه بلي هاد الخيوط هادوما ما كانوش محكومين بهذه الطريقه بشرطيطهم، كانوا محطوطين نورمال عادي. الله شوف، من اخطر لي ريباراسيون اللي ديروهم تاع الالكتروميناجي سي بيان لا ماشين لافي، باسكو لا ماشين لافي عندها تريسيتي منا وعندها الماء منا، فهمت؟ وهذا هو الخطر، هذا هو لو بلو دونجورو، l'eau avec l'électricité. On peut jamais, on sait jamais qu'est-ce qui peut se passer. Il faut pas laisser les fils électriques, et j'ai soudé les fils électriques, il faut pas laisser traîner dans ce bac, parce que dans ce bac, faites le bac hada, il y a un passage de l'eau qui passe. On sait jamais si il y a un trou dans ce tuyau, le bac il va se remplir de l'eau. Je sais pas si il en met des ouvertures pour l'évacuation de l'eau. Apparemment il n'y a pas des ouvertures, c'est un bac fermé. Alors c'est très dangereux de laisser les fils électriques traîner soudés, surtout de cette manière, ils sont soudés malgré que vous mettez le charteton. Ça ne suffit jamais, il faut toujours travailler en haute sécurité, parce que vous le savez que l'eau et l'électricité, c'est un danger, est égal au danger mortel. Voilà, il faut bien les éloigner. Même si le bac est rempli de l'eau, il n'y a aucun souci. Les fils, ils sont loin, sans aucun problème. Voilà le dernier essai, c'est la dernière vidéo. Voilà, ça marche. J'ai pas encore mis la courroie. La courroie, je vais la placer tout à l'heure. Hors vidéo. Elle est la courroie. Elle est la courroie. Donc je suis bien placé. Hein? Elle est. Vous voyez la courroie. Elle est. Voilà. Elle marche. Très bien. Impeccable. Voilà. Très bien. Elle marche. Bon. Alors. Voilà le matériel que j'ai utilisé pendant cette travaux. Et voilà, merci de votre attention, j'aime, abonner, partager, merci beaucoup, au revoir, à la prochaine.